ناظرين لاڙ جي نامور سياسي شخصيت اڳوڻي صوبائي وزير غلام قادر خان ملڪاڻي جي وفات تي تعزيت جو سلسلو جاري آهي. صوبائي گهرو وزير ضياء لنجار، صوبائي وزير ذوالفقار شاهه، پي پي سنڌ جي صدر نثار احمد کوڙي، آغا سراج دراني، صوبائي وزير Imtiaz Shaikh, deputy mayor Karachi Salman Murad, M N A Abdul Hakeem Baloch, M P A Muhammad Saleem Baloch, Lal Chand Akrani, doctor Sohrab Sarki, صوبائي صلاحڪار گل محمد جکراڻي ۽ ٻين جاتي ويجهو راڄ ملڪ پهچي غلام قادر ملڪاڻي جي ڀاء اڳوڻي صوبائي وزير حاجي عثمان خان ملڪاڻي، سندس پٽن ضلعي چيئرمين دانش خان ملڪاڻي، اسلم خان ملڪاڻي، عادل خان ملڪاڻي، سوٽ صوبائي وزير محمد علي خان ملڪاڻي سان تعزيت ڪئي. تعزيت دوران صوبائي وزير ضياء لنجار، نثار احمد کوڙو، صوبائي وزير امتياز شيخ چيو ته غلام قادر ملڪاڻي گهڻ رخي شخصيت هو، سندس وڇوڙي سان لاڙ سنڌ ۾ وڏو خال پيدا ٿيو آهي. هنن چيو ته غلام قادر ملڪاڻي هميشه عوام جي ڳالهه ڪئي، هو سچو، کرو ۽ بااصول سياستدان هو.